بلوچستان ءِ بازیں دمگانی وڑا گوستگیں شپ ءَ تربت ءَ ہم گرند ءُ گروک ءِ ہمراہی ءَ ترندیں گوات ءَ گوں ہور بوتگ۔ ہور ءِ سوب ءَ تربت ءِ جتا جتائیں دمگانی شیپ ءُ کور چہ آپ ءَ سرریچ بوتگ اَنت۔ بازار ءِ تہ ءِ دگ چہ ہور ءِ آپ ءِ سوب ءَ گٹر ءِ دروشم گندگ اتکگ۔ دکاندار باز اثرمند بوتگ اَنت۔ اے بابت ءَ دکانداراں گوشت۔ مرچی ہما کہ روڈ بنتا وجہ، چاہے کسانیں ہور بہ بی، چاہے مزنیں ہور بہ بی، ما ادا انچو ذلیل ایں دکاندار۔ ایوکا دکاندار ذلیل نہ ایں، مریض ہم ذلیل ایں۔ ادھر آؤ کا ٹرانسپورٹر کے بولان والا یا کے ایم سی والا، اے بھی ذلیل ایں۔ دیمتی میڈیکل اسٹور والا، دیمتی اسپتال ایں، اے بھی عذاب ایں۔ اور وھدے کہ ہور کہ بی کاربار چٹ ڈبوگ ءِ حساب ءَ بہ کدے۔ اور مرچی کہ ادا ما چارگا آپ دیگا ایں، بقایا بے سروے بکن، بچاری کہ وجہ آپ رخ چون ایں، آپ کیت ایں، کجام سائیڈ کیت ایں، کجام سائیڈ نیت ایں، اے چارگ بہ بی۔ مرچی کہ تو آپ دیے، خدا نہ خواستہ باندا آپ بیت، اے دکان بکتری، اے مردمانی کروڑانی دکان ہو جا، اے خراب ہو جا، مردمان نقصان بی۔ ما ایشی چی جا انو ہم چنیا کہ زانگ نہ بی باندا بلکہ مستری ہور بی، یا کہ دکاندار نقصان بہ بی، گڑا ایشی وجہ ذمہ دار کے بی؟ روڈانی کنارا ہما بلائیں پیپ لائن جتا، ہور بیتیں تر معلوم نہ آپ کوا شو۔ ساری میں بھی انچو بوتا، لیکن ایشی چی بنانے کا چی بعد میں کرا آپ جمع بی۔ ہما حساب بکنتے بلائیں پیپ لائن بجا، ہما حساب آپ روتے، ہما حساب گار بیتے ظاہر نہیں۔ ما بھی ہمیں لوٹاں بس۔ اے نہ سر، بالکل نہ اوشتی، چونکہ اول تو ما گوشیں میونسپل کارپوریشن ءِ نااہلی ایں تو چی ایں۔ ادا ہم روچ ہمک روچ ہور بوگ اَنت، سجیں دکاندار، بزنس مین درا ڈسٹرب اَنت۔ تنا بلکہ اے جاگہ نہ ایں، بلکہ تو پوری سٹی ءِ توکا بچار، تربت ایریا، سجیں جاگہ، سجیں جاگہ میں لنک روڈ ہر چیز واسطہ درا ناکام اَنت۔ مین روڈ اَنت تو کم بس شہری، باقی لنک روڈانی ہر جگہ دکاندار اے چیزی ہستے درا ڈسٹرب اَنت۔ انو یا آکا داں، اگر پدا شپا ہور بی، پدا یا آک پدا لچمین بی۔ اے سر ہما دیگا آک دیگا۔ اے باندا پوشی پدا ہور بی بی، میں آپ، میں دکان توکا کہتے ہیں، میں کروڑے کاروبار ایں، ما ڈسٹرب مسر بما۔ میں بلدی ہمیں مطابق ہے، ایشی مطلب نے آک بدے۔ بعد ایشی آکا سیڑا چاسے کشک بی بی، گڑا نو گڑا آپ در کہتے ہیں۔ آ سیڑا برز ایں، ادا جل ایں، آ ادا برز ایں، آپ سر چون در کے۔ ہور ءِ سوب ءَ تربت ءِ بازیں میتگانی راہ ءُ دمکاں آپ مچ بوتہ، ہمک وھد ءَ ہور بیت، زور بازار ءِ تہی دگ ءَ آپ مچ بیت ءُ راہ بند بیت۔ یک مردمے ءَ گوشت۔ دوشی ما و اتکگاں، مارا و آپا پورا برتا، کوری ءِ تہا بوتگ، تک کہ چہ ما گوستگاں، تک کہ لوگا شتگاں۔ نوں پدا ادا گٹر لین استیں، ما گوشاں آپ انچو بہ بی کہ گٹر ہم بروت، اے دراجی ءَ نوں ادا 10 10 روچا، 20 20 روچا اور آپ اوشتاتا، آپ نہ رو۔ نوں ما تربت ءِ توکا اشاں، مین شہر ءِ توکا، تربت سٹی ءِ توکا ہاں، بایدیں ما و انچو بہ بن کہ ماشاءاللہ مئے و جاگہ سسٹم نوں ادا دیم پہ دیم آپا بچا، اے دو دو روچ، سے سے روچا اے آپ چداں چہ در نئے نہ روتیں۔ وھدے کہ اے جیڑھانی بابت ءَ میونسپل کارپوریشن تربت ءِ چیف آفیسر عبید بلوچ ءَ گوشت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایشی کہ اے کوہنیں یک پروجیکٹ بوتا، بی اینڈ are a road ءَ را جوڑ کتا، ایشی واٹر لیول ءَ را کسے نہ گیشینتا۔ اور چریشی وجہ چہ ہر ٹائم کہ ہور بوتا، گڑا آپ ٹوٹل کسے ہمے داتکا مچ بوتا۔ مئے بلکن پوریں روچی دو دو روچ ما ایشی آپ ءَ کسے کشگ ءِ واسطہ مئے دنیا ءِ کسے ٹائم، انرجی کسے موتی ہمدا کسے بوتا۔ اے رندی مئے وڑ کتا کہ ما گوشتا ایشی کنگا نا لیول، ایشی واٹر لیول کہ کلیئر بی، ما ایشی سرا پدا دیاں ڈامبر۔ انشاءاللہ ما کوشش کناں کسے دکانانا یا کہ کاروباری حضراتانا چھوٹی نقصانی مرسی کہ آنی وڑی خدشات اسا، خدشات انشاءاللہ ما دور کناں۔ اے جاگہ کہ ما کسے آک دیگن، اے جاگہ چونہا جہل ایں۔ جہل ایں، دیما کسے یک منولی استیں۔ ایشی کہ ما لیول کلیئر کناں اور اے چیزی بھی ما دیما کسے منول پچ کناں، آپ گڑا پدا منول توکا چہ دیما در کیتی روتیں۔ تربت بلوچستان ءِ دومی مستریں شہر انت۔ ادا مھلوک ءِ جیڑہ باز انت، پمشکا مھلوک ءِ لوٹ انت کہ اے جیڑھانی گیش ءُ گیوار کنگ ءِ واستہ میونسپل کارپوریشن تربت میٹروپولیٹن ءِ درجہ دیگ بہ بیت۔ عکس کش بلال بہار ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔